وادخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. مؤمنن کي هڪدم حڪم ملندو داخلا جو، هلو باغن ۾ جنت ڏي، نيڪ عمل ڪيا ها توهان، توهان صالح عمل ڪيا، اڄ الله تعاليٰ توهان جي انهن تڪليفن جو ۽ فرمانبرداري جو توهان کي بدلو ڏئي ٿو. الله فرمايو ته جنت ۾ هليا ويندا خالدين هميشه باذن ربهم تحيتهم فيها سلام اتي انهن کي سوکڙي ملندي. حضرت شاهه صاحب جن لکن ٿا ته سلام دنيا ۾ جيڪو آهي السلام عليڪم وعليڪم السلام اهو آهي دعا توهان تي سلامتي هجي خوش رهو هو به چوندس توهان تي سلامتي هجي خوش رهو. جيڪي ماڻهو انهيء دعا کان هڪ ٻئي ۾ بي نصيب آهن، انهن پنهنجا کڻي سلام ٺاهيا آهن، پنهنجون کڻي مسخريون ٺاهيون اٿن، سو اهو سڀ غلط آهي. سلام الله جي طرفان رسول تي نازل ٿيل ۽ امت تي پهچايل اهو آهي، السلام عليڪم وعليڪم السلام. جي ان ۾ ورحمة الله وبرڪاته چوي ته درجو وڌي، نه چوي ته به فرض پورو ٿيو. ۽ جڏهن سلام ڏبو، ڪچهري ٿي اچي پئي ڀري. پنج ماڻهو 15 ماڻهو هڪڙي ماڻهو بيهي چيو السلام عليڪم سڀني پنهنجي ايندڙن تان سلام لهي ويو وري جتي هنن منجهان ڪنهن به هڪڙي چيو وعليڪم السلام ويٺل ڪچهريء تان به سلام لهي ويو درجو سڀني کي مليو ڏيندڙن کي به درجو مليو هڪڙي چيو سڀني جو جي عبادت ٿي وئي ويهندڙ چيو وعليڪم السلام سڀني جي عبادت ٿي وئي ڇو ته انهيء سلام ۾ سڀ خوش هيا ته هن وعليڪم السلام چئي رضامندي آهي نه. ها رضا جيڪو هوندو آهي نه سو به عبادت آهي. رضا انهي ۾ داخل آهي. ايتري قدر جو جيڪڏهن شرڪ جي مٿان ڪو راضي ٿي بس ڪري ويهي ته شرڪ ۾ داخل ٿئي. جيڪڏهن ڪفر پيو هلي ملڪ ۾ اهي بس ڪري ويهي رهي ته ڪفر ۾ داخل ٿي وڃي. عبادت ٿئي ٿي چڱو ڪم ٿئي ٿو هي ان ۾ خوش ٿو ٿئي ته هي به عبادت ۾ شريڪ آهي. هي رضا اها ڏاڍي هڪڙي عجيب شيء آ. بڇڙائيء تي رضا بڇڙن ۾ داخل، چڱائيء ۾ رضا چڱائي چڱن ۾ داخل. تنهنڪري بڇڙائيء جي رضا اصل دل ۾ ته نه رکجي، ڪجي ته انهي کي بند، جي بند نه ٿئي ته زبان سان چئجي، نه ته دل ۾ ته انتهائي نفرت ڪجي. من رآ منڪرا فليغيره بيده والا فبلسانه والا فبقلبه جيڪو بڇڙائي کي ڏسي هٿ سان مٽائجي، هٿ سان نٿو مٽائي زبان سان کي چوي ها ها ور ڪر ته بابا ڇا ٿا ڪيو ۽ جيڪڏهن ايترو به ناهي چئي ٿو ته هي بي فضيلت آهن وڙهندا يا ذليل ڪندا پوء دل ۾ بڇڙائي بڇڙائي کي بڇڙو سمجهو اذا مروا باللغو مروا ڪراما اتان پاسڙو وٺي شريف ٿي چپ ٿي هليو اچي بس. پر جيڪڏهن چڱائي ٿو ڏسي، سو ڪو هتي ڪا نيڪي ٿي آهي، اڄ اسان هتي خبر ٻڌي آهي، چيس الحمد لله فلاڻي هنڌ نيڪي ٿي آهي، الله ٿو فرمائي ته جن ڪئي، قيامت ۾ هن کي انهن سان گڏ اٿاريندس. نيڪيء جو الله تعاليٰ وٽ ايڏو داغ آهي، ايڏي عزت ۽ الله تعاليٰ ان جي لاء ڀلائي رکي آهي ته پوء هتي جيڪو سلام ڪچهري وارا اچي چوندا آهن، هڪڙي سلام چيو ته سڀني جو ٿيو، هڪڙي ورايو جواب ڏنو سڀني جو ٿيو. اهڙي طرح سان باقي هڪ هڪ 10 ماڻهو جو اچن ته هر هڪڙو ماڻهو اچي ملندو وڃي وري سلام عليڪم سلام عليڪم سلام عليڪم سلام عليڪم ائين ڪرڻ جي ضرورت ناهي پوء اهو اهو پوء ٺيڪ ناهي بس ڪافي آهي باقي ٻين تي ڪونهي ڪو اهڙي طرح سان جيئن ماڻهو نماز جو فرض پڙهندو آهي نه پوء نماز جو جو فرض پڙهي اهو فرض ٿي ويو ٻيهر فرض ناهي ڪرڻو جيڪو بيٺو ڪو ماڻهو فرض پڙهندو فرض پڙهي ته سٺو هي سلام به ائين فرض آهي نه ادا ڪيو ڇو ڪيو ٻيا تابعدار هڪڙو اڳيون امام آ نماز سڀني جي ٿي هڪڙي سلام چيو سلام سڀني جو ٿيو هڪڙي وعليڪم سلام چيو سڀني جو سلام جو جواب ٿيو هتي دنيا ۾ اهو آهي ۽ ان ۾ آهي دعا ۽ آخرت ۾ سلام جي معنيٰ آهي سلام عليڪم طبتم فادخلوها خالدين جنت ۾ ماڻهو ايندا ملائڪ اچي لهندا چوندا سلام عليڪم مبارڪ مبارڪ اتي سلام جي نام مبارڪ آهي مبارڪ هجي توهان کي مبارڪ خوش رهو خوش رهو هميشه رهندو فادخلوها خالدين هميشه رهو هتي آباد هجو مبارڪ هجي آخرت ۾ جيڪو سلام هوندو سو مبارڪ هوندي هتي دعا آهي اتي مبارڪ آهي اها لفظ جي معنيٰ تحيتهم فيها سلام.